السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من لوٹاں من دوستاں یک گنیمتی ءِ بارہ ءَ ہبر بکناں۔ سارتیں گنیمت۔ سارتیں گنیمت چی یے؟ گنیمت یا بری چی چیزا گوشاں؟ گنیمت ہما چیزیں وہدے کہ مسلمان کافراں گوں جنگ باں، مسلمانیں دست ہرچ مالی چیزے کپیتے، اشی گنیمت گوشگ بی۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا گوشتے، الصوم فی الشتاء الغنیمة الباردة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، زمستان روچگی سارتیں گنیمتے، آسانی گنیمتے۔ چیا؟ چو تکلیفے نے، روچ کسانا۔ تو تکلیف نہ بے، تو تنیگ نہ بے۔ اگاں تو روچگ بہ بے، ہنی اے زمستانی روچاں تو ربزاں تو یک گنیمتی زیرگئے پہ آسانی۔ و روچگی ثواب شما زانے منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتا، آ مردم یک روچے روچگ بہ بی اللہ ناما، اللہ آئیا چہ دوزہا 70 سالہ دیر کن۔ خیال بکن، 70 سال دیر کن پہ یک روچے روچگیا۔ انیگیں روچاں اے زمستانی مردم ہچ تکلیف نہ بی، نہ تنیگ بی، نہ شدیگ بی، نہ تکلیف بی، روچ سک کسانا۔ اے بزاں ہمیشیا نبی صلی اللہ علیہ وسلم گو روچگی گوشتے زمستانا سارتیں گنیمتے۔ مثال، دوشنبے ءَ و پشنبے روچا روچگ بیگ، یا کہ ہمے کہ گوشنت ایام البیض، ایام البیض 13 و 14 و 15 اسلامی تاریخا، اے وشیں روچاں اگاں مردم روچگ بہ بیتیں۔ اگاں تو ہر ہفتگا دوشنبے و پشنبے روچگ بیت نہ کنے، ماہی سئے روچ روچگ بہ بی۔ ماہی اگاں تو سئے روچ روچگ بہ بے، بزاں یک دوشنبے، پشنبے و پدا دوشنبے، یا کہ ہرچ پشنبے، نی تو مستر وتے، ہرچ ماہ سئے روچ روچگ بہ بی، تو بزاں پورئیں ماہ روچگ بیتگے۔ خیال بکن، چیا یک روچی تو روچگ بے، ترا 10 روچ ثواب رسی۔ سئے روچا ماہ تو روچگ بہ بی، تو بزاں ماہی روچگ بیتگے۔ و منی دوستاں، صحابہ کرام بیتگاں رضی اللہ عنہ، آیاں بشارت بیتا وہدے کہ زمستان اتکا۔ عمر رضی اللہ عنہ فرمائنی، گوشتے، الشتاء غنیمة العابدین۔ عمر فرمائنی رضی اللہ عنہ، گوشتے، زمستان غنیمت عابد گزارانی واسطہ، عابدیں نیک و صالحیں مردمانی واسطہ یک غنیمتے۔ و عبداللہ بن مسعود فرمائنی، وہدے کہ زمستان داخل بیتا، مرحبا بالشتاء، تنزل فيه البركة، يطول ليله للقيام ويقصر نهاره للصيام۔ فرمائنی عبداللہ بن مسعود، وہدے کہ زمستان اتکا، وشتکی کتا زمستان۔ گوشتے زمستان اللہ برکت نازل بی، شپ دراجی تہجد واسطہ۔ شپ منی دوستاں ہندی نماز عشاء چون تا ہلاس بی؟ 7 نا۔ پدا فجر نماز کدی بی؟ 5۔ چنچو گھنٹہ تو ہمینچو وپت کنے بوپس، اگاں تو فجر نماز نیم گھنٹہ پیسر پادا تہجد نماز بوان، دو رکعت بوان یا کہ چار، و دعا بلوٹ۔ اے ٹیم منی دوستاں دعا یا اللہ قبول کن، واپس نہ کنتے۔ فرمائنی، گوشتے شپ دراجے تہجد واسطہ و روچ کسانے روچگی واسطہ۔ ہشیا منی دوستاں سارتیں غنیمت گوشنتیں زمستان عبادتا۔ و منی دوستاں حقیقتاً اگہ ما بلوٹیں اے عبادت مردم تئی بن مال، حقیقت مال ہمیں عبادتاں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، يتبع الميت ثلاث، أهله وماله وعمله، فيرجع اثنان ويبقى واحد، يرجع أهله وماله ويبقى عمله۔ فرمائنی علیہ الصلوۃ والسلام، گوشتے میت وہدے کہ مریتے، آئی ہمراہی سئے چیز رو داں قبرستانا۔ گوشتے آئی مردم روانگو، چیا جنازہ برنتے۔ و آئی مال، علماء فرمائن مال گوشتے پیسرا مردم غلام بیتا نا، غلام وہدے کہ آن واجہ مرتا غلام بی شتگاں گوں جنازہ۔ او آئی عمل، گوشتے پدا دو چیز واپس بی و یکی آئی گوما قبر توکا بچی نندی گوں۔ گوشتے آئی مردم واپس باں، آئی مال واپس بی، آئی قبر توکا آئی عمل نندی گوں۔ عمل منی دوستاں، تئی قبر توکا تئی عمل کارا کہ دگہ ہچ کارا نے۔ تئی چک، مردم، عزیز و دوست ترا یلو کننت، درو رونت وتی لوگا۔ اگاں تئی گوما بننداں، بی تئی دردا نہ ورنت۔ گڑا بایدے ما بزانیں چی چیزے کہ اے تنکیں کل توکا، اے تہاریں کل توکا، اے ترسناکیں جاگہ چی چیزے مئے کارا کیتیں۔ ہمے چیزا منی دوستاں ما جہد بکنیں۔ ہمے وقت واسطہ ما عمل بکنیں۔ او ہنی اے فرصتی زمستان۔ عبادت مردم بکن، روچگ مردم ببیتیں۔ و اللہ سبحانہ و تعالی من دعا کناں کہ مارا شمارا توفیق بدنتیں نیک و صالحیں عملے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔